أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بۈگۈن ئوقۇماقچى بولغان دەرسىمىز فۇسۇلۇن فى ئۇسۇلۇت تەپسىر دېگەن مۇشۇ رىسالە ھەققىدە دەرسىمىزنى داۋام قىلغان بولۇپ، كېلىپ توختاپ قالغان يېرىمىز مۇندىن بۇرۇن ئەسبابۇل ئىختىلاپى فى تەپسىرى سەلەفى، مۇشۇ مەۋزۇ ئۈستىدە كېلىپ توختاپ قاپتىكەنمىز. توختىغان يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز، ئىنشائاللا. دەيدۇ، ئەسبابۇل ئىختىلاپى فى تەپسىرى سەلەفى. يەنى، ھازا ئەسبابۇل ئىختىلاپى فى تەپسىرى سەلەف دېمەكچى دە، ئەمدى مۇبتىداسى مەھزۇفنىڭ خەبىرى. بۇ بولسا سەلەپ ئۆلىمالىرىنىڭكى تەپسىر قىلىش ھەققىدىكى، سەلەپلەرنىڭ تەپسىر ھەققىدىكى، تەپسىر قىلىش بارىسىدىكى ئىختىلاپاتنىڭ، ئىختىلاپ قىلىشنىڭ سەۋەبى بۇ دەيدۇ. بۇ ئىختىلاپنىڭ سەۋەبى سەلەپ ئۆلىمالىرىنىڭكى تەپسىر قىلىش ھەققىدە. ئۇلار مەسىلەن تەپسىر قىلغان بولسا، بەزى بىر ئۆزئارا، بىر يىلتىزلىق يەردە بولمىسىمۇ، بەزى نېمىدە قىسمەن مۇنداق جەھەتلەردە ئوخشاشماسلىق بولغان. بۇنىڭ سەۋەبى نېمە؟ دەيدۇ. دېسە، ۋۇجۇدۇل ئىختىلاپى مىن تەبائىل بەشەر التي لا تنفك عنهم، وهو من قدر الله فيهم. ئۇ ئىختىلاپاتنىڭ مەۋجۇت بولۇشى ئېنىڭدىن ئىنسان قۇتۇلغىلى بولمايدىغان تەبىئەتنىڭ قاتارىدىن. ئىختىلاپاتنىڭ مەۋجۇت بولۇشى ئىنسانىي تەبىئەتنىڭ قاتارىدىنكى، قۇتۇلالمايدۇ. ئۇ نېمىدىنچۇ؟ ئۇ ئىنساننىڭ تەبىئىتى، ئۇ ئىختىلاپتىن قۇتۇلالمايدۇ. ئۇ بار، مەۋجۇت زادى. قاچانلا بولسا ئادەمدە ھازىر كۆپتۇر نېمە بولغاندىن كېيىن، بىر نەپسى بولغاندىن كېيىن، ئۇنىڭ بىر تۇيغۇ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن قۇتۇلالمايدۇ دەيدۇ. وهو من قدر الله فيه. ئۇ ئىختىلاپ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۇ ئىنساندىكى نېمە، ئۇ بىر تەقدىر قىلغانلىقىدىن. ئاللانىڭكى ئاشۇنىڭغا مۆلچەرلەپ ئالدىن ئالا ياكى ئاللانىڭ تەقدىرىدىن ئىختىلاپ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇنداق ئورۇنلاشتۇرغان ئادەمنىڭ ۋۇجۇدىغا بۇ نېمىنى، بۇ ئادەمنىڭ ۋۇجۇدىنىڭكى ياكى تەبىئىتىنىڭكى بىر ئاز نېمە بولماسلىقنى، بىردەك بولماسلىقنى. ففي ألسنتهم اختلاف، وفي ألوانهم، وفي عقائدهم، وفي أفكارهم إلى آخره. والمقصود أن وقوع الاختلاف بين علماء الأمة ليس ذما عليهم، إذ لا أحد من المجتمعات يسلم منه. ئۇ دېمەك، ئىنسانلارنىڭ تىلىدىمۇ ئىختىلاپ بار. ئوخشاشماسلىق، تىلىمۇ ئوخشاشمايدۇ. نېمىسى، پۈتۈن ئۇ قامىتى، نېمىسى، ھەيئىتى ئوخشاشقان بىلەن، بۇنىڭچۇ تىلدىمۇ ئوخشاشماسلىق بار ھازىر. دۇنيادا 3000دىن جىقراق تىل باركەن، 3000دىن. ۋە ئۇلارنىڭكى رەڭگىرويىدىمۇ ئوخشاشماسلىق بار. ئاق، قارا، سېرىق، بۇ دېگەندەك. ئۇلارنىڭكى شۇنىڭغا ئوخشاش كۆز قاراش، ئېتىقادىي مەسىلىلەردىمۇ ئىختىلاپ بار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇلارنى ئىنسانلارنىڭ ۋۇجۇدىدا ئايرىلمايدىغان مۇشۇنداق بىر نېمە قىلىپ بېكىتىۋاتقان. بۇ ئىنساننىڭ تەبىئىتى بۇ دەيدۇ. ئۇلارنىڭ ھەتتا پىكىرلىرىدىمۇ. ئۇلارنىڭ پىكىردىكى مەسىلە ۋە ئۇلارنىڭ ئەقىدىلىرىدىمۇ، ئەقىدىلىرىمۇ ئىختىلاپ باركى، مەسىلەن، بىر قانچە دۇنيا دىننىڭ بارلىقى، ئۇ ئېنىق ئەنە. ۋە ئۇلارنىڭ پىكىرلىرىدە ھەم شۇنداق، ئىلى ئاخىرى. ئاخىرغىچە. مەقسەت چوقۇم ئىختىلاپنىڭ يۈز بېرىشى، ئۈممەتنىڭ ئۆلىمالىرى ئارىسىدا بۇ ئىختىلاپنىڭكى يۈز بېرىپ قېلىشى، ئۇلارنى ھېلىقى نېمە قىلغانلىق ئەمەس. ئۇ ئىختىلاپچۇ، ئىختىلاپنىڭ يۈز بەرگەنلىكى ئۇلارغا نىسبەتەن زەم ئەمەس ئۇ. ئۇلارغا نىسبەتەن ئەيىب، نۇقسان ئەمەس. بەلكىم ئۇلارنىڭ ئۆلىمالار ئارا بۇ ئىختىلاپاتنىڭ يۈز بېرىپ قالغانلىقى نېمە؟ بەلكىم ھېلىقى جۇزۇرىي مانداق ئىختىلاپ بولمىغاندىكىن، ئۇ ھېلىقى يىلتىزلىق جەھەتتە ئىختىلاپ بولمىغاندىكىن، ئىختىلاپ بولسىمۇ شەكلىي جەھەتتە، بەزى پۇرۇئات مەسىلىلەردە ئىختىلاپ بولغاندىكىن، بۇ ئۇلار ئۈچۈن زەم ئەمەس. إذ لا أحد من المجتمعات يسلم منه. بۇ جەمئىيەتتىنچۇ، ئۇ ئىختىلاپتىن سالامەت قالغان ھېچقانداق بىر كىم يوق، دەيدۇ. وقد وقع الاختلاف في التفسير كما وقع في الأحكام، ولهذا الاختلاف أسباب أوجبته وعلل أوجدته، والأمر في الاختلاف في النص إذا كان معلوما للمجتهدين يرجع إلى أحد شيئين. ھەقىقەتەن تەپسىر بارىسىدا خۇددى ئەھكام ھەققىدىمۇ ئىختىلاپ بارغانغا ئوخشاش، ئىختىلاپ يۈز بەرگەنگە ئوخشاش تەپسىر بارىسىدىمۇچۇ ئىختىلاپلار يۈز بېرىپ قالدى دەيدۇ. مۇشۇ ئىختىلاپلار ئۈچۈن ئاي ئىختىلاپنى بېكىتكەن، ئاشۇنى لازىم تۇتىدىغان بىر قانچە سەۋەبلەر بار. ۋە ئۇ ئىختىلاپنىچۇ پەيدا قىلىدىغان بىر قانچە بانا، ئىللەت، سەۋەبلەر بار. ئەمدى بۇ نەستىكى ئىختىلاپلار بارىسىدىكى بۇ ئىشلار نېمە ئۈچۈن دېگەندە، نەستىكى قۇرئان ۋە ھەدىس شەرىپتىكى ئىختىلاپلارنىڭ ئۆزىدىكى بۇ ئىش قاچان بولغان بولسا، بۇ مۇجتەھىد ئۆلىمالار ئۈچۈن مەلۇم بولغان بولسا، قاچان بولغان بولسا، نەس مەلۇمكەن مۇجتەھىدلار ئۈچۈن. مۇجتەھىد، يەنى بۇ ئىجتەھەدە يەجتەھىدۇدىن چىققان ئىسمۇل فائىل، تىرىشقۇچى، ئالاھىدە ئىلمىي تاقەت، ئېنېرگىيەسىنى بېغىشلىغۇچى شۇنىڭغا دېگەندەك مەزمۇندا. ھەم بۇ مۇجتەھىد ئۆلىمالار ئاساسەن شۇ تابىئىنلارغا بېرىپ تاقىلىدۇ. تابىئىنلاردىن كېيىنكىلەرنى ئۇ ھېلىقى مۇجتەھىد دېيىلمەيدۇ ئاساسەن. ۋە ھېلىقى تەبىئىي تابىئىن ۋە ئۇلاردىن كېيىنكىلەرنى. ئۇلار نېمە دەپ ئاتىلىدۇ؟ مۇقەللەدىن. ئۇلارنىڭكى ئىلگەركى مۇجتەھىدلارنىڭ قىلغان تەپسىرى، ئۇنىڭدىن چىققان تەپسىردىن، ۋە قۇرئان ۋە ھەدىستىن ئۆزىدىن ئىستىنبات قىلىنغان نېمىنى ۋە ئىستىنتاج قىلىنغان ئەھكاملارنى كېيىنكى نېمە قىلىش، ئۇ ھېلىقى ئىلگەركىلەرگە تەقلىد قىلغانلار، تابىئىنلارغا تەقلىد قىلغانلىقى ئۈچۈن تابىئىنلار نېمە دەپ تەپسىر قىلغان بولسا، قانداق ئەھكام سۈزۈپ چىققان بولسا، كېيىنكىلەرگە شۇنداق يەتكۈزۈپ بەرگەنلىكى ئۈچۈن ئۇلارنى مۇقەللىدىن دەپ ئاتىلىدۇ. ئەمما ئۇ تابىئىنلار، ئۇنىڭدىن ئىلگەركىلەر مۇجتەھىد بولغان بولسىمۇ، تەبىئىي تابىئىن، ئۇنىڭدىن كېيىنكىلەر ھەممىسى مۇقەللەدىن دەپ ئاتىلىدۇ. قاچان بولغان بولسا، بۇ نەس مۇجتەھىدلارغا مەلۇم بولغان بولسا، بۇ ئۇنداق بولغان بولسا، قايتىدىكەندە بۇ خىل ئىختىلاپ ئىككى نەرسىنىڭ بىرسىگە قايتىدىكەن. بۇنىڭ سەۋەب ئىككىنىڭ بىرسى ئىكەن. الأول اختلاف فهوم المجتهد من العلماء. بىرىنچى، ئۆلىمالاردىن بولغان مۇجتەھىدلارنىڭ چۈشەنچىسىنىڭ ئوخشاش بولماسلىقى. ئىككىنچى، الثاني أن يكون النص محتملا لأكثر من معنى. ئىككىنچى، نەسنىڭ بىر مەنادىن كۆپرەك بىر مەناغىچۇ ئېھتىمال كەلتۈرگەن بولۇشى. بۇ يا ئۇنىڭغا قايتىدۇ، يا بۇنىڭغا. مۇجتەھىدلار ئارا بۇ ئېنىق مەلۇم بولغان نەستە بۇ خىل ئىختىلاپلارنىڭكى يۈز بېرىپ قېلىشى سەۋەب ئىككى نەرسىنىڭ بىرسىگە قايتىدۇ. ياكى ئۆلىمالار ئارىسىدىن بولغان مۇجتەھىدلارنىڭكى چۈشەنچىسىنىڭكى ئوخشاشماسلىقى ياكى نەسنىڭ بىردىن كۆپرەك بىر مەناغىچۇ ئېھتىمال كەلتۈرگەن بولۇشى. إذن فالخلاف منه ما يرجع إلى المجتهد ومنه ما يرجع إلى النص. ئۇنداق بولغاچ، ئۇنىڭدىن بولغان، ئۇ نەستىن بولغان ئۇ ئىختىلاپ يا مۇجتەھىدكە قايتىدىكەن. ئىختىلاپ، إذن فالخلاف منه. ئۇنداق بولغاندىكىن ئىختىلاپ، ئۇ ئىختىلاپنىڭ قاتارىدىن، منه، ئاي خىلاپقا. ئاي ئىختىلاپنىڭ قاتارىدىن، مۇجتەھىدنىڭكى ئۆزىگە قايتىدىغان مۇنداق ئەھۋال بار. ۋە ئۇ ئىختىلاپنىڭ قاتارىدىن نەس قايتىدىغان ئەھۋال بار. ئىختىلاپ يا مۇجتەھىدنىڭ ئۆزىگە قايتىدۇ، يا ئۇ ئىختىلاپچۇ نەسنىڭ ئۆزىگە قايتىدۇ. بىر مەنادىن كۆپرەك مەناغا ئېھتىمال كەلتۈرگەن بولغاچقا. والمؤلفات في أسباب الاختلاف في التفسير نادرة. وقد سرد بعض هذه الأسباب ابن جزي في مقدمة تفسيره، وقد ألف في أسباب الاختلاف رسالة علمية بعنوان اختلاف المفسرين أسبابه وآثاره. ئەمدى بۇ تەپسىر بارىسىدىكى ئىختىلاپلارنىڭكى سەۋەبلىرى ھەققىدىكى يېزىلغان كىتابلار ناھايىتى ئاز. والمؤلفات في أسباب الاختلاف في التفسير نادرة. تەپسىر بارىسىدىكى ئىختىلاپاتلارنىڭ سەۋەبلىرى ھەققىدىكى يېزىلغان كىتابلار، ئەسەرلەر بەك-بەك ئاز. ۋە چوقۇم ئۇنى قانداق قىلىپ ئەكەلدى؟ وقد سرد. مۇنداق دەلىل قىلىپ ئەكەلدى. مۇشۇ سەۋەبلەرنىڭ بەزىسىنى ئىبن جىزى دېگەن ئادەم ئۆزىنىڭ تەپسىرىسىنىڭكى بېشىدا، مۇقەددىمىسىدە. ۋە چوقۇم تەئلىپ قىلىندى، يېزىلدى. مەسىلەن، ئىختىلاپاتلارنىڭ سەۋەبلىرى ھەققىدە بىر ئىلمىي بىر رىسالە يېزىلغان بولۇپ، ئۇ ھېلىقى اختلاف المفسرين أسبابه وآثاره دېگەن ئىسىم بىلەن، شۇ ئۇنۋان بىلەن ئىلمىي بىر رىسالە قانداق قىلىندى؟ ئىختىلاپلارنىڭ سەۋەبى ھەققىدە يېزىلدى، تەئلىپ قىلىندى. ويمكن الاستفادة في هذا الموضوع كما كتب في أسباب اختلاف العلماء من حيث العموم، ومن أهمها رسالة ابن السيد البطليوسي التي سماها الإنصاف في التنبيه على المعاني والأسباب التي أوجبت الاختلاف بين المسلمين في آرائهم. ئەمدى مۇشۇ ماۋزۇدا مۇمكىن بولىدۇ پايدىلىنىش، مۇشۇ ماۋزۇدا. بىر نەرسىنىڭ قاتارىدىنكى ئۇ يېزىلغانتى، ئۇ نېمە قاتارىدا دېسە، ئۆلىمالارنىڭ ئىختىلاپ قىلىش سەۋەبلىرى ھەققىدە يېزىلغان نەرسىلەرنىڭ ئۆزىنتى ئۇ ماۋزۇ. بۇ ماۋزۇنىڭ ئۆزىدىن پايدىلىنىش مۇمكىن. مەسىلەن، ئومۇمىي جەھەتتىن ئېيتقاندا، ئۆلىمالارنىڭ ئىختىلاپ قىلىش، ئىختىلاپاتنىڭكى سەۋەبلىرى ھەققىدە يېزىلغانتى بۇ ماۋزۇ. بۇنى پايدىلىنىپ قېلىشىمىز مۇمكىن. ئۇنىڭكى مۇھىم ۋاراقىنىڭ قاتارىدىندۇر ئىبن سەييىد بەتليۇسىنىڭكى رىسالىسى. كى ئاتىدى بۇ سەييىد بەتليۇسى دېگەن ئادەم بۇ رىسالىنىچۇ الإنصاف في التنبيه على المعاني والأسباب التي أوجبت الاختلاف بين المسلمين في آرائهم دەپ ئاتىدى. دەيدۇ. مەنا ۋە سەۋەبلەرگە دىققەت قىلىش ھەققىدىكى ئىنساپ، ئىنساپ قىلىش، تەنبىھ بارىسىدا، ئاگاھلاندۇرۇش بارىسىدا مەنالارغا ۋە سەۋەبلەرگىكى بېكىتتى. بۇ مەنا ۋە سەۋەبلەر مۇسۇلمانلار ئارا ئىختىلاپ قىلىشنى ۋە ئۇلارنىڭكىچۇ كۆز قاراشلىرىنى دەپ كىتابنىڭ ئىسمى ئىكەن ھەم بۇ ئاشۇ ئادەمنىڭ. وترجع أهميتها إلى أنه ذكر في بعض الأسباب آيات اختلف المفسرون فيها وبين سبب اختلافهم. ۋە بۇ ئىختىلاپاتنىڭ سەۋەبى قايتىدۇ، قايتىدۇ. ئىختىلاپاتنىڭكى ئەڭ مۇھىمراقى شۇنىڭغا قايتىدۇكى، چوقۇم زىكىر قىلىندى بەزى سەۋەبلەردە. بىر ئايەتنىڭكى ئۇنىڭدىچۇ مۇپەسسىرلار ئىختىلاپ قىلغان ئايەتلەر تىلغا ئېلىندى. ۋە ئۇلارنىڭچۇ ئىختىلاپ قىلىش سەۋەبى ھەم بايان قىلىندى. ومن أسباب الاختلاف بين مفسري السلف. سەلەپ ئۆلىمالىرىنىڭكى تەپسىرشۇناسلىرىنىڭ قاتارىدىن بولغان ئىختىلاپنىڭ سەۋەبىنىڭ قاتارىدىندۇر. بىرىنچى، بۇ سەلەپ ئۆلىمالىرىنىڭكى تەپسىر قىلىشى، بۇلارنىڭ تەپسىر ھەققىدىكى نېمە، ئىختىلاپنىڭ سەۋەبى نېمە دېگەندە، بۇنىڭ توققۇز خىلمۇ توققۇز خىل بىر سەۋەب باركەن. بىرىنچى سەۋەب، الاشتراك، وهو اللفظ الدال على أكثر من معنى في لغة العرب، والمشترك قد يكون من أحرف التضاد وقد لا يكون. ئىشتىراك دېگەن ئۇ ئەرەب تىلىدىچۇ بىردىن كۆپرەك بىر مەنانى ئۇقتۇرغان لەفزىنى لەفزى مۇشتەرەك دەپ قويىدىكەن-دە. بىردىن كۆپرەك. دېمەك، بۇ خىل ئىختىلاپاتنىڭ سەۋەبى بۇ سەلەپ مۇپەسسىرلەر ئارىسىدا، سەلەپ مۇپەسسىرلەر ئارىسىدىكى ئىختىلاپاتنىڭ سەۋەبىنىڭ بىرسى بۇ لەفزى مۇشتەرەك، لەفزىنىڭ ئورتاق كېلىشى. ھەم مۇشتەرەك بەزى بولىدۇ، من أحرف التضاد وقد لا يكون. بەزى بىر-بىرسىگىچۇ مۇنداق قارىمۇ-قارشى تازات ھەرپلەردىن بولغان بولىدۇ. ۋە بەزىدە ئۇنداق بولمايدۇ. ھە. ۋە بەزىدە ئۇنداق بولمايدۇ. وإذا كان من أحرف التضاد فقد يجوز حمل الآية على المعنيين المتضادين ويكونان بمثابة تفسيرين للآية. ويكون هذا إذا اختلف المحل. ئەم قاچانكى بۇ مۇشتەرەك، ھېلىقى تازات ھۇرۇپلىرىنىڭ قاتارىدىن بولغان بولسا، بىر-بىرسى قارىمۇ-قارشى مانداق ھەرپلەردىن بولغان بولسا، مەسىلەن، دۇرۇس ئۇسۇلىدا ئايەت كەرىمىنى ھەملە قىلىش، بۇ ئىككى بىر-بىرسىگە قارىمۇ-قارشى بولغان مەنانىڭ ھەر ئىككىلىسىگە قارىتىشۇ ھەملە قىلىش دۇرۇس. ۋە بولىدۇ بۇ ئىككىلىسى بۇ ئايەتنى تەپسىر قىلغاننىڭ ئورنىدا بولىدۇ بۇ دەيدۇ. ۋە بولىدۇ بۇ، ويكون هذا إذا اختلف المحل. بولىدۇ بۇ قاچان مۇشۇ ئورۇندا ئىختىلاپ قىلىنىپ قېلىپ قالسا دەيدۇ. وقد يمتنع حمل الآية عليهما معا ويلزم من القول بأحدهما نفي الآخر. ۋە بەزىدە ئايەتنىڭ ئۆزىنىڭ ئىككىلىسىگە بىراقلا ھەملە قىلىش، بۇ ئايەت مانا ئىككى مەنانىڭ ئىككىلىسىگە ئۇقتۇرىدۇ دېگىلى بولماي قالىدۇ. بەزىدە چەكلەپ قالىدۇ، مۇمتەنى بولۇپ قالىدۇ ئايەتنى ھەملە قىلىش. بۇ ئىككى مەنانىڭ ئۆزىگە بىر ۋاقىتلىملا لازىم كېلىدۇ، ئىككىسىنىڭ بىرسىگە قايىل بولۇشتىن يەنە بىرسىنىڭ نەپىسى لازىم كېلىدۇ. ئەمما ئايەت ما مەنانى ئۇقتۇرىدۇ دېگەنلىكنىڭ ئۆزى يەنە بىرسىنى ئۇقتۇرمايدۇ دېيىش لازىم كەلدى-دە. تازات دېگەن مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. ئەھرۇپى تازاتتىن بولسا. وإليك الأمثلة. مىساللارنى لازىم تۇتۇڭ، بۇ مىسالدىن كۆرۈڭ قالغىنى دەيدۇ. بىرىنچى، من المشترك المتضاد الذي يجوز حمل الآية على معنييه المتضادين ويكونان بمثابة التفسيرين للآية لفظ عسعس. ئەمدى ئايەت كەرىمنىڭ ئۆزىنى ئۇ مۇشتەرەكنىڭكى بىر-بىرسىگە زىتمۇ زىت بولغان ئىككى مەنىسىگە ھەملە قىلىش دۇرۇس بولغان مۇشتەرەكۇل مۇتاداد، بىر-بىرسىگە قارىمۇ-قارشى مۇشتەرەك كەلىمىلەرنىڭ قاتارىدىندۇر. ۋە بولىدۇ بۇ ئىككىلىسى نېمە؟ بۇ ئىككى بىر-بىرسىگە زىتمۇ زىت بىر مەنا، بۇ ئايەتنى تەپسىر قىلىشنىڭ ئورنى بولىدىغان، مۇشۇنداق بىر-بىرسىگىچۇ مۇتاداد، بىر-بىرسىگە زىتمۇ زىت بولىدىغان مۇشتەرەك لەپزەنىڭ قاتارىدىندۇر. ئەسئەسە دېگەن لەپزە دەيدۇ. من المشترك خەبەر مۇقەددەم، جار مەجرۇر خەبەر مۇقەددەم، لفظ ئەسئەسە مۇداپ ۋە مۇداپ ئىلەي مۇبتىدا ئەل مۇئەخخەر. ئەسئەسە دېگەن لەپزە. نەدە كەلگەن بۇ ئەسئەسە؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىدىكى والليل إذا عسعس. يەنى كېچىلەرنى قەسەمكى، ئۇ كېچە قاچان ئالدىنى قىيسا. ياكى يەنە بىر مەنىسى شۇ، كېچىلەرنى قەسەمكى، ئۇ كېچە قاچان كەينىنى قىيسا. مانا، ئىككى مەناغا كىرىپ، بىر-بىرسى ئىككىسى مۇتاداد، بىر-بىرسىگە قارىمۇ-قارشى. بۇنىڭ ئۆزىنى ئىككى خىل مەنانى، بىر-بىرسى زىتمۇ زىت مەنانى، ئۇ ھېلىقى نېمىگە، ئىككى بىر-بىرسىگە قارىمۇ-قارشى مۇنداق نېمىگە ھەملە قىلغىلى بولماي قالىدۇ، دەيدۇ. چۈنكى ئىككىسىنىڭ بىرسىگە قايىل بولۇش يەنە بىرسىنىڭ نەپىسىنى لازىم تۇتىدۇ. مەسىلەن، والليل إذا عسعس. چوقۇم، فقد فسر لفظ عسعس بأنه أقبل، وفسر بأنه أدبر، وبالأول قال ابن عباس وقتادة وابن جبير. شۇنىڭ چوقۇم تەپسىر قىلىندى. ئەسئەسە دېگەن لەپزىنى شۇنىڭ ئۇ ئەسئەسە بولسا ئالدىنى قىلدى. ئۇ كېچە ئالدىنى قىلدى، يەنە كۈندۈز تۈگىدى، ئاخشام بولدى دېمەكچى دەيدۇ. ۋە تەپسىر قىلىندى، ئۇ ئەسئەسە دېگەن لەپزىنى، شۇنىڭ ئۇ ئەسئەسە دېگەنچۇ كەينىنى قىلدى دېگەن بولدى، يەنى تاڭ ئاتتى، كېچە ئاستا قايتىپ كەتتى، كۈندۈز كەلدى دېمەكچى دەيدۇ. ئەۋۋەلقىسىنى، قايسىنى؟ مۇشۇ كۈن، بۇ كېچە ئالدىنى قىلدى دېگەننى ئىبن ئابباس ۋە قاتادا ۋە ئىبن جۇبەير. بۇنى مۇنداق، بۇلار مۇنداق دېدى دەيدۇ. وبالثاني قال ابن عباس وابن زيد. ئىككىنچىسىنى ئىبن ئابباس ۋە ئىبن زەيد بۇنى دېدى. ئۇ ئەسئەسە دېگەن، ئۇ يەنە نېمە؟ ئەدبەرە مەنىدە دەپ. ئەۋۋەلقىسىكى بۇنى ئەقبەلە مەنىدە دەپتۇ. ئىبن ئابباس، قاتادا، ئىبن جۇبەير. ئىككىنچىسىكى ئۇ ئەدبەرە مەنىدە، مۇنداق دەپ، ئۇنى ھەملە قىلىمىز دەپتۇ. بۇنى ئىبن ئابباس، ئىبن زەيدلار. ومثل هذا يجوز حمل الآية على هذين المعنيين المتضادين. ۋە مۇشۇنىڭ ئوخشىشى دۇرۇس بولىدۇ، ئايەت كەرىمنى ھەملە قىلىش مۇشۇ بىر-بىرسىگە زىتمۇ زىت بولغان ئىككى مەنانىڭ ئۆزىگە ھەملە قىلىشقا دۇرۇس. مۇشۇنىڭ ئوخشىشىدا. فيكون لفظ عسعس دالا على أن الإقسام مراد به أول الليل وآخره، فدل على هذين المعنيين بلفظة واحدة، ولو جاء بهما بلفظيهما لكان والليل إذا أقبل وأدبر. بۇنىڭ ئوخشىشى دۇرۇس. بۇ والليل إذا عسعس دېگەن بۇ ئايەت كەرىمنى بىر-بىرسىگە قارىمۇ قارشى بولغان ئەقبەلە ۋە ئەدبەرە دېگەن ئىككىلا مەنىگىچۇ ھەملە قىلىپ، شۇنىڭغا ئىككىلىسىگە قارىتىش دۇرۇس. ئەسئەسە دېگەن لەپز ئۇنداق بولغاندا ئۇقتۇرغان بولىدۇ-دە، شۇنى ئۇقتۇرغان بولىدۇ چوقۇم. بۇ قەسەم قىلىش، والليل دەپ قەسەم قىلىش مەقسەت قىلىنغاندۇر. بۇ قەسەم بىلەن نېمە؟ كېچىنىڭ ئەۋۋىلى، يەنى كېچە ئەقبەلە دېمەكچى دەيدۇ. ۋە ئۇ كېچىنىڭ ئاخىرىكى ئەدبەرە دېمەكچى دەيدۇ. ئۇقتۇردى بۇ ئەسئەسە دېگەن كەلىمە. مۇشۇ ئىككى بىر-بىرسى زىتمۇ زىت بولغان ئىككى مەنانى ئۇقتۇردىكى، ئەقبەلە ۋە ئەدبەرە. بىر-بىرسى زىتمۇ زىت بولغان ئىككى مەنانى ئۇقتۇردى. بىر لەپز بىلەنكى، ئەسئەسە دېگەن لەپز بىلەن. ئەگەرچە كەلگەن بولسىمۇ، ولو جاء بهما بلفظيهما. ئەگەر كەلگەن بولسا، نېمە؟ ولو جاء بهما بلفظيهما لكان والليل إذا أقبل وأدبر. ئەگەر وإن جاء، ولو جاء بهما. ئەگەر كەلگەن بولسا، ئەپ كەلگەن بولسا، ئۇ نېمىنى، ئۇ ئىككىسىنى، ئەقبەلە ۋە ئەدبەرە دېگەن گەپنى ئۆز لەپزى بىلەن ئەگەر ئەپ كېلىش دۇرۇس بولغان بولسا، ئەلۋەتتە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دېگەن بولاتتى، والليل إذا أقبل وأدبر دېگەن بولاتتى. ئۇنداق كەلمەي، والليل إذا عسعس دەپتۇ. ئەگەر كەلگەن بولسا، مۇشۇ ئىككىسى بىلەن، ئىككىسىنىڭ لەپزى بىلەن كەلگەن بولسا، ئايەت كەرىمدە مۇشۇنداق كەلگەن بولاتتى. ئۇنداق دېيىلمىدىكى، والليل إذا عسعس دېدى، دېدى. ئۇنىڭغا قارىغاندا، بۇ ئايەتنىڭ ئۆزىنى بىر-بىرسىگە مۇنداق زىتمۇ زىت، قارىمۇ قارشى بولغان ئايەت بىر. بۇنىڭ ئۆزىدە قارىمۇ قارشى مۇنداق ئىككى مەناغا ھەملە قىلىش دۇرۇس، دۇرۇسكەن، مانا مانا ئوخشىغان، دېمەكچى ئىكەن دەيدۇ. ومن المشترك المتضاد الذي يمتنع حمل الآية على معنييه. ئەمدى يەنە مۇشتەرەككى ئۇ مۇتاداد، بىر-بىرسىگە ئۇمۇ زىتمۇ زىت. كى، ئۇنىڭدا ئايەتنى ئىككى مەنانىڭ ھەر ئىككىلىسىگە ھەملە قىلىشقا بولمايدۇ. مانىڭدا بولغان بىلەن ئەسئەسەدە، ئەمما نېمىدىچۇ؟ بۇ ئايەتنىڭ ئۆزىنى، بۇنىڭ ئىككى مەنىسى بار دەپ تۇرۇپ، ھەر ئىككىلا مەنىسى دۇرۇ، مۇراد دېگىلى بولمايدۇ دەيدۇ. يا ئۇ، يا بۇ. بل يلزم من القول بأحدهما نفي الآخر. لفظة قرء في قوله تعالى: والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء، فقد ورد في لغة العرب بمعنى الطهر وبمعنى الحيض. ئايەت كەرىمنىڭ ئۆزىنى ئۇنىڭچۇ، ئۇ لەۋز مۇشتەرەكنىڭكى ئىككى مەنىسىنىڭ ھەر ئىككىلىسىگە ھەملە قىلىش چەكلىنىدىغان مانداق مۇشتەرەك مۇتادادنىڭ قاتارىدىندۇر. نېمە؟ بەلكى لازىم كېلىدۇ. مۇشتەرەك مۇتادادنىڭ ئۆزىدىن، مەسىلەن، لازىم كېلىدۇ. ئىككىسىنىڭ بىرسىگە قايىل بولغانلىقتىن، يەنە بىرسىنى نەپى قىلىش لازىم كېلىدۇ. دېمەكچى بۇنىڭ دەيدۇ. ئايەتنىڭ ئۆزىنى، ئۇ ئايەتنىڭ ئىككى مەنىسىگە ھەملە قىلىش مەمنۇ دېگەنلىكنىڭ ئۆزى نېمە دېمەكچى دېسە، لازىم كېلىدۇ. ئىككىسىنىڭ بىرسى قايىل بولۇشتىن، يەنە بىرسىنىڭكى نەپىسى. بۇنىڭ بولۇشىدىن يەنە بىرسىنىڭ بولماسلىقى. ئۇنىڭ بولماسلىقىدىن بۇنىڭ بولۇشى. مانداق بىرسى ئارىسىدا تاناپى بار. تازاد بار. مانا مۇشۇنداق مۇشتەرەك لەۋزنىڭ قاتارىدىندۇر قۇرئى دېگەن لەۋزى دەيدۇ. بۇنىڭ لەفزاتۇ قۇرئىن مۇبتىدا ئەل مۇئەخخەر. قۇرئى دېگەن لەۋزى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىكى، تالاق قىلىنغان ئاياللار. كۈتىدۇ بۇ ئاياللار ئۆزىنى ئۈچ قۇرۇ كۈتىدۇ دەپ. چوقۇم كەلدى ئەرەب تىلىدا بۇ قۇرۇ دېگەن ئۈچ تۇھر دەپمۇ كەلدى ۋە ئۈچ ھەيز دەپمۇ كەلدى دەيدۇ. بۇنى ھەر ئىككىلىسىگە بىراقلا، بىر ۋاقىتلا ھەملە قىلغىلى بولمايدۇ-دە. بۇنى بار دېسەك، بۇنى بىرنى قايىل بولغانلىق يەنە بىرنى نەپى قىلىدۇ. ئۇنى نېمە قىلغانلىق، قايىل بولغانلىق يەنە بىرنى نەپى قىلىدۇ. مۇشۇنداق. روي المعنى الأول عن زيد بن ثابت وابن عمر وعائشة والزهري. رىۋايەت قىلىندى ئەۋۋەلقى مەنانىڭكى بۇ قۇرئىنىڭكى تۇھر مەنىسىدىن كېلىدىغانلىقىنى زەيد ئىبن سابىت، ئىبن ئۆمەر ۋە ئائىشە ئانىمىز رەزىياللاھۇ ئەنھا ۋە زۇھرى رەزىياللاھۇ ئەنھۇم جەمىئەن مۇشۇلاردىن رىۋايەت قىلىندى، بۇ تۇھر مەنىسىدىن كېلىدۇ دەپ. وروي المعنى الثاني عن عمر وعلي وابن مسعود وأبي موسى وعبادة بن الصامت وأبي الدرداء وعكرمة والضحاك وسفيان الثوري والسدي. بۇ ئىككىنچى مەنانىڭكى ھەيز مەنىسىدىن كېلىدىغان بۇنىڭ ئۆزىنى تۆۋەنكى مۇشۇ نېمىلەردىن رىۋايەت قىلىندى دەپتۇ. ئۆمەر، ئەلى، ئىبن مەسئۇد، ئەبۇ مۇسا ۋە ئاخىرغىچە مۇشۇلاردىن. وفي هذا المثال يمتنع حمل الآيتين على المعنيين معا. بۇ مىساللارنىڭ ئوخشىشىچە ئايەت كەرىمنى بۇ ئىككى بىر-بىرسىگە تاناپى ۋە تاداد بولغان ئىككى مەنانىڭ ھەر ئىككىلىسىگە بىراقلا بىر ۋاقىتتا ھەملە قىلىشقا بولمايدۇ. لأن القول بأحدهما يستلزم نفي الآخر، فالمطلوب من المرأة أن تتربص إما ثلاثة أطهار، إما ثلاثة أطهار أو ثلاث حيض. چۈنكى بۇ ئىككى مەنانىڭكى، ئىككى قارىمۇ قارشى بولغان ئىككى مەنانىڭ بىرسىگە قايىل بولۇش دېگەن گەپ، ئۇنى دېيىش دېگەن گەپ لازىم تۇتىدۇ، يەنە بىر مەنانىڭ يوقلۇقىنى، ئۇنىڭ قايىل بولماسلىقىنى لازىم تۇتىدۇ. بۇ ئۆزىنى مۇنداق كۈتۈش تەلەپ قىلىنغان، مەسىلەن، ئايال كىشىدىن تەلەپ قىلىنغان نەرسە. نېمە دېسە، ئاياللاردىن مەتلۇپ بولغان نەرسە، ئۆزىنى كۈتۈش ياكى ئۈچ ئەتھار ياكى ئۈچ ھەيز. ئەمما ئىككى بىر-بىرسىگە مۇنداق تاداد، بىر-بىرسىگە نېمە بولغان مەنا. مۇتاداددەين مۇشتەرەك، ئەمما بىر-بىرسى زىتمۇ زىت بولغان. بۇنى بىراقلىقلا ھەر ئىككىلىسىگە ھەملە قىلغىلى بولمايدۇ بۇ قۇرئاننى دەيدۇ. مۇنداق مۇشتەرەكلىرى بار. ومن المشترك الذي ليس من أحرف التضاد. يەنە بىر مۇشتەرەكنىڭ قاتارىدىنكى تادادنىڭ ھۇرۇپلىرىنىڭ قاتارىدىن ئەمەس. ئۇ ناھايىتى كۆپ. مەسىلەن، ئەتىق دېگەن لەۋز دېسەك، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى ئايىتى كەرىمەسىدىن، وليطوفوا بالبيت العتيق دەپ. ئۇلار بۇ بۇرۇنقى، قەدىمكى مۇشۇ بەيتۇللانىچۇ تاۋاپ قىلسۇن دېگەن ئوخشاش. فقيل العتيق بمعنى القديم وهو قول الحسن وابن زيد. دېيىلىپتۇ، ئەتىق دېگەن قەدىم مەنىلەر دەپتۇ. بۇ ھەسەننىڭ سۆزى، ھەسەن بەسرىنىڭ ۋە ئىبن زەيدنىڭ سۆزى دەيدۇ. وقيل العتيق المعتق من الجبابرة، بمعنى أنه محرر لا يملكه أحد. وبه قال مجاهد وقتادة وابن الزبير. وهذا مما يجوز حمل الآية على معنييه. ۋە دېيىلىپتۇ، ئەتىق دېگەن المعتق من الجبابرة، زالىم، مۇشۇنداق نېمە قىلىۋالغان، باشقىلارنىڭكى ھەق ھوقۇقىنى مونوپول قىلىۋالىدىغان جابابىر، زالىملاردىن ئازاد قىلىنغان دېگەن مۇنداق مەنىدىمۇ كېلىدۇ دەيدۇ. قايسى؟ ئەتىق. ئەتىق قەدىم مەنىدىمۇ كېلىدۇ ۋە جابابىرە، زالىملاردىن ئازاد قىلىنغان دېگەن مۇنداق مەنادىمۇ كېلىدۇ دەيدۇ. شۇ مەنالارغا چوقۇم بۇ بەيتۇللا بولسا ئازاد قىلىنغاندۇر، ئۇنىڭغا ھېچكىم ئىگە بولالمايدۇ. رەببەنا سۇبھانەھۇ ۋە تائالادىن باشقا ھېچبىر كۈچ ئۇنىڭغا ئىگە بولالمايدۇ. بۇنى كىم دېدى؟ مۇجاھىد، قاتادە، ئىبن زۇبەير دېدى دەيدۇ. ۋە بۇ بولسا ئايەت كەرىمنىڭ ئۆزىنى بۇنىڭكى ھەر ئىككى مەنىسىنىڭ ھەر ئىككىلىسىگىچۇ ھەملە قىلىشقا بولىدۇ. ئۇنى مەقسەت قىلساڭ بولىدۇ، بۇنى مەقسەت قىلساڭ بولىدۇ دەيدۇ بۇ. والاشتراك قد يكون في الأسماء كقسورة للأسد والرام والصريم للنهار والليل. وقد يكون في الأفعال كضن للشك واليقين. ئىشتىراك بەزىدە، بۇ ئىشتىراك دېگەنچۇ، لەپزى مۇشتەرەك ئىسىملاردا بولۇپ قالىدۇ. قەسۋەرە دېگەن ئوخشاش. قەسۋەرە دېگەن بەزى يولۋاسچۇمۇ كېلىدۇ، ئەنە، ۋە ئوق ئاتقۇچى دېگەن، ئۇنىڭ ئۈچۈنمۇ ئۇنىمۇ ئۇقتۇرىدۇ دەيدۇ. ۋە سارىمغا ئوخشاش. سارىم دېگەننىڭ كۈندۈزى ۋە كېچىسى دېگەن بولدى دەيدۇ. بۇنىمۇ ئۇقتۇرىدۇ دەيدۇ. بۇ ھەممىسى ئىسىم. ئەسەد، نېمە، قەسۋەرە، سارىم دېسەك، ھەممىسى ئىسىم بولدى. ۋە بەزى بولىدۇ بۇ ئىشتىراك پېئىللەردىن بولۇپ قالىدۇ، پېئىلدە. داننەگە ئوخشاش. داننە شەك ئۈچۈنمۇ كېلىدۇ، يەنە بىر شۇ يەقىن جەزمىيەت ئۈچۈنمۇ كېلىدۇ دەيدۇ. بۇنىڭ ئۆزى نېمە؟ بۇ مۇشتەرەك ئەللەفز دەيدۇ. دېمەك، بۇمۇ بىر نېمىنىڭ سەۋەبى دېگەندە، سەلەپ ئۆلىمالىرىنىڭكى، سەلەپ مۇپەسسىرلىرى ئارىسىدىكى ئىختىلاپاتلارنىڭكى سەۋەبلىرىدىن بولغان بىر سەۋەب دەيدۇ. خوش، دەرسىمىزنىڭكى داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.